تعاونوا على البر والتقوى تعاون جاهي ادارا سب منتظر جتي جتي ادارا ان ادارا سا تما ساي تعاون كندا سي تما ساي هلائن دا سي بيو کوئی ان دي متا ادارا کونه يي جيڪي بي ادارا ان نوٽ ڪي ادارا وٽ مشين کونه جو نوٽ چاپي ڪري وري بھري بندي ڪري موڪل نن اوا جڙا تو موڪل نن اوا جڙا دوستان جيڪي زڪات ڪڍن ٿا خمس ڪڍن ٿا صدقه ڪڍن ٿا يي سڀ ڪجهه ڪڍي ڪري اڳتي موڪلن ٿا بس کئی بھی دوست احباب جو سوال ہوجائے بات کر سکوں تھا انتہائی ممنون مشکور آیا سبھی ممنون جو دوستان جو جگہ تے آیا ہو نماز پڑھنے کے لیے آیا ہو